بلوچستان لائرز ایکشن کمیٹی ءِ جنرل ہاؤس دیوان بلوچستان ہائی کورٹ بار روم ءَ برجم دارگ بوتگ۔ ایشی ءِ سروکی علی احمد کرد ءَ کتگ۔ دیوان ءَ 26می ءُ 27می آئینی ترمیم ءِ سرا ہواریں موقف ءُ آئینی آمدگس ءِ جوڑ کنگ ءِ تجویز رد کنگ بوتگ۔ کمیٹی ءَ ترمیم آئین، عدلیہ ءُ صوبائی وت واکی ءِ ہلاپ قرار داتگ۔ یک روچی ءِ بندش ءَ پد بلوچستان ءَ ٹرین سروس بحال بوتگ۔ ریلوے واکدارانی ردا ٹرین سروس گوستگیں روچ ءَ یک روچی ءِ واستہ معطل دارگ بوتگ۔ مروچی پشاور ءُ کراچی ءِ واستہ جعفر ایکسپریس ءُ بولان میل سبی ءَ دارگ بوتگاں۔ سانگھڑ ءِ تحصیل سنجورو تھانہ ءِ سیمسرا چک ءَ وتی 60 سالی مات جتگ ءُ کشتگ۔ اے دلپدردیں ویل گوڈ کریم ڈنو ءِ سانہ پیش اتکگ۔ ہالانی ردا چک ءَ وتی مات بستراں گوں پتاتگ، گوں سادا بستگ ءُ چیر داتگ۔ دمگ ءَ بدبو شنگ بوگ ءِ سبب ءَ دمگ ءِ مردماں پولیس ءَ ہال داتگ۔ کراچی ءَ سندھ ہائی کورٹ ءِ دیما 27می آئینی ترمیم ءِ ہلاف ءَ زہرشانی کنونشن ہنگامہ آرائی ءَ بدل بوتگ۔ وکلا کنونشن باقاعدہ اجازت دئیگ بوتگ، چریشی سبب ءَ پولیس ءُ وکلا ءِ نیام ءَ کش ءُ چیل ءُ جنگ ءُ چوپ بوتگ۔ چمدستیں شاہدانی ردا وکلا زور سندھ ہائی کورٹ ءَ پترتگاں۔ اودا پولیس ءِ مزنیں کچے ہائی کورٹ ءِ ماڑی ءِ تہا ڈن ءَ تعینات کنگ بوتگ۔ وزیر دفاع خواجہ آصف ءَ گوشتگ کہ بھارت ءَ گوں انگت ءَ جنگ ءِ ہترہ، پاکستان زوت ناشرکاری ءَ قابو کن، امریکی صدر مداخلت کنان ءَ جنگ داشتگ۔ آئی ءَ گوشتگ کہ پراکسی واکداراں ہلاس نہ بیت، اے یک ماڈرن وارفیئر یک ٹول ایں۔ آئی ءَ گوشتگ کہ کابل ءِ سرزمین پاکستان ءِ ہلاف ءَ کارمرز کنگ بوگا ایں۔ پاکستان ءَ افغانستان ءَ ثبوت داتگ، افغانستان ءَ گوں مئے سے بار مذاکرات بوتگ۔ کراچی ءَ ڈینگی کیسانی کچ ءَ ہمک روچ ءَ گیشی بوان ایں۔ یک ءَ جناح اسپتال ءِ ایمرجنسی ءَ 70 بگر داں 80 نادراہانی تہا ڈینگی پازیٹیو بوتگ۔ بنشون ءِ ردا سندھ ءَ ڈینگی ءَ چہ کل 37 مردم بیران، اکتوبر ءَ چہ 13 بیرانی بوتگ، حیدرآباد ءَ چہ چار، ٹنڈو محمد خان ءَ چہ یک بیرانی رپورٹ۔ بنجاہی شنگکاری ءِ وزیر عطا تارڑ ءَ گوشتگ کہ فیک نیوز ءِ سرا سرجم ءَ کنٹرول کنگ ءَ ابید ڈی 8 ممالک ءِ مشترکہ بیانیہ مضبوط نہ بوتگ۔ فیک نیوز دنیا ءِ درستاں چہ مزنیں چیلنجے۔ باکو ءَ عطا تارڑ ءَ سیکرٹری جنرل ڈی 8 برائے اقتصادی تعاون ایمبیسیڈر ایسیاکا عبدالقادر اما گوں گند ءُ نند بوتگ۔ نصیر آباد ءِ دمگ منجو شور ءَ موٹر سائیکل ءُ رکشہ ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ سبب ءَ موٹر سائیکل سوار بیران ءُ رکشہ ڈرائیور ٹپی۔ بیران بوتگیں مردم ءِ پجار اسد اللہ ءِ نام ءَ چہ بوتگ۔ یونیورسٹی آف تربت ءَ ایجوکیشن ڈیپارٹمنٹ ءِ بی ایڈ آنرز ءِ ششمی سمسٹر ءِ نودربرانی مہمانداری ءَ گائیڈنس اینڈ کونسلنگ سیشنے برجم دارگ بوتگ۔ اے درگت ءَ ڈائریکٹر اسٹوڈنٹ افیئرز چاکر حیدر ءَ نودربراں تفصیلی بریفنگ داتگ۔ فیکلٹی آف سوشل سائنسز ءِ ڈین ڈاکٹر طاہر حکیم ءَ سیشن انتظامات ءِ سرا نودربرانی کرد ساڑاتگ۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ مہلوک ءِ گہبودی ءِ بابت ءَ منظور بوتگیں قراردادانی سرا موثر عمل درآمد ءِ یقین جوڑ کنگ ءِ واستہ پیش کتگیں منظور کنگ بوتگ۔ منگ نامہ ءِ متن ءَ گوشگ بوتگ کہ اسمبلی ءِ باسکانی نیمگ ءَ مہلوک ءِ گہبودی ءَ بازیں منگ نامہ منظور کنگ بوتگ۔ چیف سیکرٹری بلوچستان ءَ جعلی لوکل سرٹیفکیٹ ءُ ڈومیسائل شنگ کنگ ءِ سرا ڈپٹی کمشنر حب نثار لانگو ءُ اسسٹنٹ کمشنر حب علی رضا کھوسو معطل کتگ۔ بنوں ریجن ءِ جتائیں دمگاں پولیس، سی ٹی ڈی ءُ سیکورٹی فورسز ءِ ہوار آپریشن ءِ نیام ءَ 17 ناشرکار کشگ بوتگ۔ اشانی تہا سے اہم کمانڈر ہوار اَنت۔ سینٹرل پولیس ءِ آفس ءِ ردا کاروائی ءَ بازیں ناشرکار ٹپی بوتگ اَنت۔ ایبٹ آباد ءِ دمگ بران گلی ءَ مسافر وین جہلگ کنڈ ءَ کپتگ، چریشی سبب ءَ پت ءُ چک ءَ ہوار شش مردم بیران۔ ریسکیو حکام ءِ ردا ویل ہما وہد ءَ پیش اتکگ، وہدے کہ گاڑی برن گلی ءَ چہ ایبٹ آباد ءَ روگ ءَ بوتگ، چوشکہ ویل ءِ سبب تیز رفتار گوشگ بوگ ءَ اِنت۔